اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دی ساݙی گفتگو ہے کہ جیڑھے نماز اساں پڑھدے ہیں، شکیات نماز، شک ٻہوں کریندے، مرد ہووے یا عورت ہووے، تاں اوندے کیا احکام ہن؟ اونویں شک دیاں قسماں 22 ہن۔ ست اس قسم دے شک ہن جیڑھے شک دی وجہ توں نماز ختم ہو ویندی ہے، نماز باطل ہو ویندی ہے، از سر نو نماز کوں شروع کرݨا پوندا ہے۔ چھی ایہو جہے شک ہن جنہاں دی پرواہ نہیں کرݨی چاہیدی۔ نو ایسے شک ہن جیڑھے صحیح ہن۔ انشاءاللہ اپݨے اپݨے مقام تے اللہ توفیق ݙیسی انہاں کوں بیان کریسوں۔ اڄ اساں بیان پئے کریندے ہیں او شک جنہاں دی وجہ توں نماز ختم ہو ویندی ہے۔ او ست شک ہن۔ مثلاً پہلا شک، ݙو رکعتی نماز دے وچ شک کرݨا، اے نماز کوں باطل کر ݙیندے۔ چاہے او ݙو رکعت نماز واجب صبح دی ہووے یا مسافر دی ݙو رکعت نماز ہووے۔ مثلاً چار رکعتی نماز مسافر جیڑھے سفر کریندے، اوندے تے وظیفہ ہوندے جو او ہݨ ݙو رکعت نماز قصر پڑھے، ظہر، عصر اور عشاء دی نمازاں۔ نال اے یاد رکھݨا ہے، واجب نماز ݙو رکعتی نماز شک نماز کوں ختم کر ݙیندے، نماز کوں باطل کر ݙیندے۔ لیکن سنت نماز، نوافلہ نماز یا احتیاط جیڑھی نماز اساں پڑھدے ہیں، اوندے وچ شک جیڑھا ہے، او نماز کوں باطل نہیں کریندا۔ ݙوجھا شک جیندی وجہ توں نماز ختم ہو ویندی ہے، نماز باطل ہو ویندی ہے، او ہے ترائے رکعتی نماز شک۔ اے شک ہی نماز کوں ختم کر ݙیندے۔ تیسرا او کیڑھا شک ہے؟ تیسرا او شک جیڑھا نماز کوں ختم کر ݙیندے۔ مثلاً چار رکعتی کوئی نماز پیا پڑھدے، ہݨ اے شک پیا کریندے کہ اے پہلی رکعت ہے یا زیادہ رکعت میں پڑھ چکاں، اے شک ہی نماز کوں باطل کر ݙیندے۔ چوتھا شک جیڑھا نماز کوں باطل کریندے، او اے ہے چار رکعتی نماز دے وچ ݙوجھے سجدے دے پہنچݨ کولوں پہلے انسان شک کرے، اے یاد رکھݨا ہے، ݙوجھے سجدے کرݨ کولوں پہلے کوئی شک کریندے کہ اے چار رکعتی نماز دے وچ اے ݙوجھی رکعت میں پڑھ رہی ہاں یا زیادہ میں رکعتاں پڑھ رہی ہاں، تاں اے شک ہی نماز کوں باطل کر ݙیندے۔ نماز ختم ہو ویندی ہے، از سر نو نماز پڑھݨی پوسی۔ پنجواں شک اے ہے کہ ݙوجھی رکعت پڑھدا پیاں یا پنجویں، ݙوجھی رکعت پیا پڑھداں یا پنجویں کول زیادہ، اے شک ہی نماز کوں باطل کر ݙیسی۔ چھیواں او کیڑھا شک ہے جیڑھا نماز کوں ختم کر ݙیندے؟ مثلاً کوئی اے شک کریندے، تیسری رکعت پیا پڑھداں یا چھیویں، تیسری رکعت پیا پڑھداں یا چھیویں کولوں زیادہ، اے شک ہی نماز کوں ختم کر ݙیسی۔ ستواں اے شک ہے کہ چار رکعتی نماز ہے، مثلاً چوتھی رکعت ہے یا چھیویں، چوتھی رکعت ہے یا چھیویں کولوں زیادہ، اے شک ہی نماز کوں باطل کر ݙیسی۔ اللہ رب العزت نماز شکیات کوں یاد کرݨ اور انہاں کوں ذہن نشین کرݨ اور انہاں تے عمل کرݨ دی اللہ توفیق اور سعادت و سرفراز فرماوے۔ تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات کوں اپیل ہے، جیڑھا پہلے مدرسۃ الامام مہدی علیہ السلام دے چینل کوں سبسکرائب کر چکے تاں ٹھیک ہے، اگر نہیں کر چکا تاں ضرور ایں چینل کوں سبسکرائب کرو اور ایں کار خیر دے وچ اپݨا حصہ ملاؤ۔ اور تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات کوں نال اے اپیل ہے کہ اپݨا صدقہ و خیرات اور اپݨے واجبات دی ادائیگی دا بہترین ذریعہ اس ادارے کوں سمجھو اور معاونت کرو۔ اللہ رب العزت تہاݙی سعی اور محنت کوں منظور و مقبول فرماوے۔ بندہ حقیر کوں اور بندہ حقیر دی اولاد کوں اپݨیاں دعائیں اچ یاد فرمیسو۔ والحمد للہ رب العالمین۔